ئۆلۈپ كەتسەم بىر دادام مېنى بىر ئىككى-ئۈچ كۈندە بىر توۋلايتتى دەپ ھەسرىتىنى يەپ قالا. بىر جىق ئېلىۋالدى گۆشنى. بۈگۈن بالىنىڭ بىر شىڭ چىقىدىغان كۈنى ئىكەن. بالام، ئايىغىمنى بىر ئەتىپ ئېچىۋەتكىنە، چاغ ۋاقىت قالدى. بالام، چىقامسىلەر يا؟ ھە، ئۆيگە بۈگۈن بىر مېھمان كەلمەكچى ئىكەن. شۇ مېھمانلارنى بىر ئۇزىتىۋېتىپ، ئاندىن بىر ئەتىقىچىلىك بارامەن. ئەسلى چىقىپ بىر مۇنچە گۆش ئاپ كېلىمەن ئەمەسمۇ؟ خاپا بولماي، ئەمدى بىر توغرا چۈشىنىپ تۇتۇلسا. ھە، بولاپتۇ، چىقارمىساڭ، چىقارماڭ. ھە، ئاداش. ھە، ئاداش، نەدە؟ ئەمما دادامنىڭ ئۆيگە ماڭغان، بىر چىقمىغان ئۇزۇن بولاپتىكەن. شۇ بۈگۈن بىر ئارام ئالغان كۈنۈمدە بىر كۆرۈشۈپ چىقاي دەپ ماڭغان. تۇرسۇنجان، ئەكبەرجان، بىز ئۈچەيلەن باردۇق. بۈگۈن بىر ئارام ئاپتىكەنمىز. ھېيتنىياغىمۇ بىر كۆرۈشۈپ تاماق يېيىشلەر بولماپتۇ. چىقساڭ بىر تاماق يېگەچ پاراڭلاشساق بولامدىكىن. داداڭنىڭكىمۇ كۈن بولغاندىكىن ئەتىگۈن چىقارسەن بىر كۈن. ئاداش، ئۆتكەن ھەپتىمۇ بارىمەن دەپ دادامنىڭ قېشىغا بارالمىغان، بىر ئىش پۇتلىشىپ. قانداق بولا، بۈگۈن بارمىسام؟ بارىمەن دەپ قويۇپتىكەنمەن. ھېچقانداق بولمايدۇ. كېلىۋېرەرسەڭلا قويۇپ قالدۇق، تېزرەك بولا. ھە، ماقۇل، ماقۇل. بالام، ئىشىكنى ئاچاڭ، تېلېفون قىلسام، ئىككىسىنىڭ ئىشى چىقىپتۇ. قازانغا بىر مۇنچە گۆش سېلىپ قويۇپتىكەنمەن، سېمى بولسا چىقمامسە، ئۇكاڭغا تېلېفون قىلسام، مەن ئايرودرومدا بىر يەردە ئىش بىلەن دەۋاتىدۇ. سېمى بولسا چىق. ھەممىڭلار بۈگۈن تەڭلا بىر ئىشىم بار دېمەي. ھە؟ سېمى چىقالمايسەن؟ ھە، بولاپتۇ، چىقالمىساڭ بىر كۈن چىقارسىلەر. چىققىڭ كەلگەندە. توۋا، توۋا، ما بالىنى. گۆشنى پۇلغا ئېلىپ، بىر مۇنچە گۆشنى قاينىتىپ پىشۇرۇپ قويۇپ. بالام بۈگۈن شىڭ چىقىدۇ دەپ ئۈمىد كۈتۈپ ئولتۇرۇپ، توۋلىسام ھەممىسىنىڭ تەڭ ئىشىم بار دېگىنىدە، توۋا. ئاتا-ئانا دېگەن ئەجەب قېرىغاندا غېرىب بولاپ قالىدىكەن، توۋا. ئۆتكەن ھەپتە بىر تاماق قىلىپ قىچقىرسام، توۋلىسام يوق. يەنە بۈگۈن يەنە بىر بالىلىرىم چىقىدۇ، بۈگۈن بىر بايرام شىڭ چىققاندىكىن دېسەم. بۈگۈنكى كۈندە ھەممىسىنىڭ ئىشى چىقىپ كەتكەن، توۋا، ما بالىنىڭكى. بوپتۇ. مەن ئۆلگەندە چىقارما، داۋزىغا يوغان قۇلۇپ سېلىنغان چاغدا. ئە، تۇرسۇنجان، نەگە ماڭدىڭ، ئاداش؟ دادامنىڭ ئۆيىگە بېرىپ كېلەي، ئاداش. ئە، ئاداش، ئاناڭ بىلەن داداڭلار بولمىسا ئۇ ئۆيدە. كۈندە ئانام بىلەن دادامنىڭ ئۆيىگە بېرىپ كېلەي دەپ ماڭىدىكەنسىلەر. قۇرۇق ئۆيدە نېمە بار؟ جۈرۈڭلار، بالىلار بىر جابدۇق تاماق يەپ چىقىلى دەپ. بىللە چىرىپ تاماق يەپ چىقىلى. ئاداش، ئۇ ئۆيدە ئانام دادام بولمىغان بىلەن ئانام دادامنىڭ رەسىمى بار، كىيىم-كېچەكلىرى بار. ئاشۇ ئۆيگە بارسام ھىدىنى پۇرايدىكەنمەن، ئاداش، ئانام دادام تۇتقان جاخانا ئىكەن. كۈندە بىر بارسام ئانام دادامنى كۆرگەندەك بولىدىكەنمەن. ئاشۇ ئۆيگە بىر بېرىپ كېلەي، ئاداش. سىلى بىر بېرىپ كېلىڭ، ئاداش. رەھمەت، ئاداش، شۇنچىلىك دېگىنىڭگە. ئاداش، ما ئاداشنىڭ گېپى ماڭا تەسىر قىلدى. ھازىر ئانام دادام بولمىسىمۇ كۈندە بىر ۋاق بېرىۋاتىمەن دەپ ئانا دەۋاتىدۇ. مەن ھايات تۇرۇپ بارالماپتىمەن. ئۆتكەن ھەپتە بارىمەن دەپ قويۇپمۇ، بىر زۆرۈر ئىشىم چىقىپ قالدى دەپ بارمىغان. ما ھەپتە ئارام ئالغان چاغدا ئەمدى ئەتىگەن بارىمەن دەپ قويۇپ تېلېفون قىلىپ قويۇپ، ئەمدى سىلى تېلېفون قىلساڭلار سىلىنىڭ كۆڭلۈڭلار كېلەلمەي، ماياڭغا مېڭىپتىمەن. ئەمدى كۆڭلۈڭلارگە كەلمىسۇن. ئەمدى باشقا بىر كۈنى پۇرسەت چىقسا، بىللە بېرىپ تاماق يېيىشىپ قالارمىز. ئەمدى دادام ماڭا قاراپ ئوتتا دەپ بۇ چاغقا. مەن دادام بىلەن كۆرۈشۈپ كېلەي، خاپا بولماڭلار جۇمۇ. بالىڭىز ئويۇنلۇق پۇلغا ئېلىۋەتسە ياكى قارا تىزىملىك يۈچە ئەھۋالى بولسا، ئالاقە 131 0994 0250 دېگەن نومۇردا ئالاقىلىشىڭ. ھە، ئاچا. ھەر قانداق زۆرۈرلۈكىڭ بولسا قويۇپ، ما دادامنىڭ قېشىغا كەلمىسەك بولمايدىغان بولۇپ قالدى. ھە، ئۇكامغا مەن تېلېفون قىلىۋېتىمەن. ئۆستەڭنىڭ بويىدا چوڭ كۆۋرۈكنىڭ بېشىغا كەلسەڭلار، ھەممەيلەن بىللە بارىمىز. سەل ھاياجان قالساڭلار، مەن كېتىۋېرىمەن. ئەي، مەن تۇتۇپ تۇراي، ھەممەڭلار كېلىڭ يا، ئاشۇ بىللە بارىمەن. ماقۇل. ماقۇل، خوش. ھە، ئۇكام، ئالدىراش توۋلاپتىكەنسەن. بىرەر ئىش بولمىغاندۇ؟ قايلا ئاچا، بەك زۆرۈر گەپ سۆزمۇ بولمىدى. تۆت ئاغىنىمىز بىر يەرگە ماڭغان تاماق يېگىلى. ئۇزۇن بولاپتىكەن شۇ ئاغىنىمىز بىلەن كۆرۈشمىگىلى، پاراڭلاشمىغىلى. بىر ئاغىنىمىزنى شۇنچە زورلىساقمۇ ماڭمىدى بىز بىلەن. دادامنىڭ ئۆيىگە بارىمەن دەپ. ئۇ ئۆيدە ئاناڭ داداڭ بولمىسا، ئۇ قۇرۇق ئۆيدە نېمە ئىش قىلىسەن دېسەك، ئانام دادام تۈگەپ كەتكەن بىلەن شۇ ئۆيدە رەسىملىرى بار، كىيىم-كېچەكلىرى بار. شۇ ئۆيگە بارسام مەن كۈندە بىر قېتىم ئانام دادامنى كۆرگەندەك بولىمەن دەپ شۇ گەپنى قىپتى. شۇنىڭ شۇ گېپى ماڭا تەسىر قىلىپ، تۇپتۇرا، بىز بۇ ھايات ۋاقتىدا نېمىشقا بىر قېتىم يوقلىيالمايمىز، ھەپتىدە بىر كۈن بولسىمۇ دەپ شۇ گەپ بىلەن سىلىنى توۋلىدىم. ھە، ماڭىمۇ ئەتىگەن دادام تېلېفون قىپتىكەن، ئۇكام، ئۆيدە مېھمان بار دەپ يوقلاڭ بىر باھانە بىلەن تېلېفوننى قويۇۋېتىپ قاپتىكەنمەن. سىزنىڭ ئاتا-ئانىڭىز ھاياتمۇ؟ سىز يېقىننىڭ ياقى ئاتا-ئانىڭىزنىڭ ئاقارغان چاچلىرىغا، قورۇق باسقان چىرايىغا سىنچىلاپ قاراپ باقتىڭىزمۇ؟ ئىلتىماسىمىز، ئاتا-ئانىمىز غېرىبسىنىپ قالمىسۇن.